মুসলমান ভাই বোনদের প্রতি আহ্বান রাখবো যে আমরা আমাদের এই মজলুম মুসলমানদের সহযোগিতায় স্বতঃস্ফূর্ত ভাবে অংশগ্রহণ نحن داخلين على موسم شتاء فنرجو منهم ان يدفعوا لنا اجار الـ الـ الارض الذي نستاجرها نطالب منهم المزيد من الدعم المادي والغذائي اهم شيء انا بدي خيمه أنا من عشرين يوم نزوح وأنا بنام برا الخيمة خيمتي ضيقة جدا أنا بلاشتكو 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 بدي خيمة أنا وضع الصحي مقعد شلل رباعي كامل رباعي كامل بدي خيمة توفروا لي خيمة أنا تعبت جدا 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 أنا تعبت أنا كل يوم بدي مستشفى أنا تعبت جداً, جدا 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 تعبت أنا كل يوم بدي مستشفى يعطيك العافية كيف حالك؟ الله يسلمك يا حبيبي الله يسلمك يا حبيبي ايش بتطالب من مؤسسه حافظ جي تقدم لك؟ والله انا بطالب برهم بطالب برهم لل... عندي زي جرب وعندي طفح جلدي وعندي غضروف مشللني شل هل. وعندي طلع طفح جلدي كيف نازل طلع كيف نازل علي ومش قادر ومش قادر امشي ولا قادر اروح خطوتين غير وبتمنى من الله ساعدوني يا رب طالب كل حاجه والله العظيم اقسم بالله من الوجع بخجل انا جنب اولاد من اقسم بالله والله كل شيء بيجي الحمد لله رب العالمين الله الشكوى يا الله محلق. الحمد لله رب العالمين

بسم الله الرحمن الرحيم، الحمد لله على هذا الحال. هذا الطفل هو الناجي الوحيد من وسطه، هو الناجي الوحيد من وسطه، اباه وامه مستشهدين. بحمد الله تعالى. نطالبكم نيابه عن هذا الطفل، نشدكم ان تقدموا له من الرعايه من تقديم الخدمات الماديه والمعنويه لهذا الطفل الناجي الوحيد من اسرته وهذه اصابته اصابته من الحرب لا يوجد عظم داخل هذا الجمجمه <applause> السلام عليكم كيف حالك شو بارك ما نحن واحنا قاعدين في <applause> امان ضربوا المدرسة علينا وأمي وأبويا استشهدوا أمامي وأمي وأبويا استشهدوا أمامي خواتي مش ضايل إلا أنا وبنتين وعمي باي بس إيش الطالب مصعب جدا لك؟ إيش بدك منهم يقدموا لك؟ المساعدة والشوادر وكل السلام عليكم يعطيك العافية الله يعافيك على سلامتكم الحمد لله ايش بتطالب مصلحة جدا تقدم لك؟ والله أنا أمي شهيدة وأبوي أسير وأنا قاعد مع سيدي وستي في خيمة واحد إحنا 10 أنفار في الخيمة بدنا خيمة بدنا أكل إحنا بدنا نعيش إحنا بدنا نعيش كل حاجة ناقصة علينا لا في طحين لا في أكل هان ايش بتطالب مصلحة فضجي تقدم للأيتام؟ والله احنا بنحتاج والله خيمه وهنا احنا الارض في الاجار اللي قاعدين فيها بنحتاج ايه فلوس على الاجار والزيت وانا طيب انت نزحتي من الشمال للجنوب كيف دبرتي امورك يعني في هذا اللحظه غلبنا كثير والله في المواصلات إنه يعني يقدمون يعني مساعدات ماليه او اشي للايتام يعني انا معي خمسه افراد مش واحد وان شاء الله نتمنى انه يقدموا لنا السلام عليكم وعليكم <applause> السلام عافية. والله يعافيك <applause> والله احنا يعني بنطالب في هذا الوقت النزوح هذا حرب لحاله بنطالب انه في حطب غالي الحطب الكيلو ب 10 شيكل اللي عم تحكي عن 4 دولار الاجار الارض 280 شيكل في الشهر المي مش متوفر بشكل منتظم يعني اشياء كثير احتياجاتنا كثير ومقومات الحياه هنا صعب تلاقيها اصلا في هيري. في ظروف এটা যাই মিন বালাদ লা বালাদ আমি দেশবাসীকে বলবো যে আপনারা একেবারেই নির্বিঘ্নে আপনাদের যাকাতের টাকা ফিতরার টাকা এই সংস্থাকে দিতে পারেন অতএব আমি বাংলাদেশের এবং সারা পৃথিবীর মুসলমান ভাই বোনদের প্রতি আহ্বান রাখবো যে আমরা আমাদের এই মজলুম মুসলমানদের সহযোগিতায় স্বতঃস্ফূর্তভাবে অংশ গ্রহণ আর যারা মুসলমান আমরা দাবি করব সবাই জন্য আমরা এর সাথে জড়ায়া থাকি অন্যের প্রতিবাদে আর অসদের পক্ষে আমরা সবাই যেন ঐক্যবদ্ধ হয়ে বিরুদ্ধে এবং তাদের যারা সহযোগিতা করতেছে অবস্থান তৈরি করতে পারি আল্লাহ যেন আমাদের তাও দান করে আমার মনে হয়েছে বাংলাদেশে যতগুলো সংস্থা কাজ করছে তাদের মধ্যে কেন যেন আমার এটার প্রতি আস্থাটা অনেক বেশি যে কারণে তাদের এই কাজের সাথে আমিও সম্পৃক্ত আছি আমি আশা করি দেশের এবং যে সমস্ত ভাইয়েরা আছেন দিনপ্রিয় মুসলিম জনতা যারা আছেন তারা এই সংগঠনের সাথে থাকবেন জি চ্যারিটেবল সোসাইটির মাধ্যমে যে কার্যক্রম দেশের ভিতরে দেশের বাইরে চলছে এটা আগামী দিনে আরো উত্তরোত্তর বৃদ্ধি পাবে তো এই পরিমণ্ডল থেকে বাহির হয়ে শুধু বাংলাদেশ না বরং বাংলাদেশের বাহিরে এত গুরুত্বপূর্ণ জায়গায় তারা কাজ করছে আল্লাহ তাদের বাড়িয়ে দিক আমি খুব হ্যাপি হয়েছি যে এই হাফিজি চ্যারিটেবল ট্রাস্ট এবার জুলাই আন্দোলনে জুলাই গৌর অভ্যুত্থানে প্রচুর ভলান্টিয়ারিং করেছে এই সোসাইটির সাথে আমি আছি ইনশাল্লাহ থাকার চেষ্টা করব আমার কাছে মনে হয়েছে এখন পর্যন্ত এই সোসাইটি অনেক ভালো কাজ করছে দিকে <laughs> করবে